أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في محكم كتابه المتين وهو أصدق القائلين. بسم الله الرحمن الرحيم. ولا تلقوا بأيديكم إلى التهلكة. ذات احدیت خلاق عالمی سی بنی نوع انسانی زندگی تحفظ بین چی کسل بیونگید کھیتے کھیتانگ ہلاکتی مہ تونگ۔ دو فرنا دوسے دی مہلک خطرناک وبائی صورتی کھہ دی بیماری اونگسید۔ دی بیماری نہ بچت بیاید پا فرض۔ یا وہ فرض ہے خود کو بچاؤ اور دوسروں کو بچاؤ۔ بچو اور بچاؤ، پہلے اپنے آپ کو بچاؤ، آپ خود بچائیں تو پھر باقی بھی بچا سکتے ہیں۔ ن٘تی گپی فرض کُنین دیکھہ عمل بیا یودپا یودپو، دینا سہ خصوصاً آقائے خامنہ‌ای فیاقپو نہ، جناب آقائے سیستانی فیاقپو کسل یود، کھدانگ سی حکومت وقت سی گا چیز چک دیو سد باب بیاد پا فرض، دی بیماری نہ حقرین جق بیاد پا فرض، دیو ختم بیاد پا فرض، چی قوانین چک چی ضابطے فیونگسے نارے نا دونا لق تھول بیاد پا فرض قرار بیاسید۔ ن٘تی کسے ژھژھا اِن، اِن نہ سے اِن، ن٘ا نہ یانگ لہ رگوسپن حکومت وقت سی چی قسمی ن٘ا نہ یانگ لہ مشورے ہدایت چی بیاسید نہ دے ہدایت پو بیاد پو ن٘تی فری لازم اِن۔ کھون٘ی ہدایت ن٘ا لہ یو کوسید بلکہ تھونگسید، ٹی وی کھہ سہ تھونگسید، لقپہ مِن مہ یودپو، لقپہ مِن مہ یودپو ایک لحاظ کھہ کھو مستحب اِن پا، دوسے دی وقت پینو مِن مہ یودپو کھوانگ حرام اِن۔ چا اے لس دوکھر تھونین چِک یانگ لہ لقپہ مِن مہ ینمی مین۔ یعنی بغل گیر گوا یودپو ایک لحاظ مستحب اِن پا، دوسے یانگ لہ دیری فری دیو حرام اِن، چی فری آپ کے لیے زرس دکھر تھون مہ یودپی یانگ لہ زیادہ اندیشہ یود۔ ن٘ی ککا فونون ایک دوسرے کے ساتھ یدانگ ملا میگوے اِن منگہ نِس بیاسے سُوم بیاسے یدانگ مہ شوخس، بلکہ حکم پو یو یود، لیکن اون ایک اسکیور یانگ لہ تھونگما مید مہ یانگ لہ یری چشم دید، یانگ لہ یری کیبل کُنی نا، یانگ لہ ٹی وی کھہ یانگ لہ تھون٘ین یود، لے مسجد نبوی ژوخپو دے لیخمو جگہ اُن ویران سونگسے تھون٘ید، یانگ لہ خانہ کعبہ ویران سونگسے تھون٘ید، ن٘تی آستانہ اُن گنگمہ ویران سونگسے یانگ لہ تھون٘ید، یہ آپ کے لیے ایک نمونہ عمل چِک اِن۔ ن٘ی طرف نہ ن٘تی خاص کھرمن٘ی عوام کُن لہ ن٘ی طرف نہ عرض پو یود، یدانگ یمبو مہ شوخ، چِک چِک پو لہ لقپہ مہ مِن، بغل گیر مہ سونگ۔ افسوس کا مقام پو ن٘ا نہ یری چوق پت زیرے یود، سکیا نہ شا بی کھہ می اُن ناراض گوید زیرے یانگ شخصیت، لے می اُن ناراض گو لہ مہ ہلتوس یا خدا ناراض گو لہ ہلتوس، یانگ یری اپو بچت بیاد پی کوشش بیا رگوسپا یودپِن، یانگ چِک چِک نن٘ی مہ شوخس، ن٘ا نہ یری چوق پت مصیبت پو یودپِن، ن٘ا دانگ چِک چِک پہ غدونگ ہلتسے کھہ ن٘ا نہ یانگ سی اپنے آپ کو ہلاکت میں ڈال دیتے ہیں۔ ایسے مت کرو۔ ن٘ی ککا فونون، ن٘ی طرف نہ عرض پو یو اِن، یدانگ گنگمہ سی اپنے آپ کو لے یانگ یری فشو فشانگ اُن لہ یری ذمہ داری اِن، یانگ سی فُودی می تنگمی اِن، نن٘ی نُو جق پِن یانگ ان کی حفاظت کرنے، یانگ یری فشو فشانگ اُن حفاظت سونگ نہ یری گرومی سمی حفاظت ینگ خٹ پا یودپِن۔ یانگ لہ یانگ ینگ فی حساب پو کوشش بین سوسے فشو فشانگ اُن نہ، سوسے رشتہ دار کُن نہ، سوسے محلی یودپی می اُن لہ سہ ہدایت بین، دیو چِک ژے کھہ واجب مین، بلکہ گامی کھہ واجب اِن، گامی کھہ ہدایت بین، گامہ لہ ہدایت بین، دی ہدایت پہ ذریعے کھہ دی مہلک بیماری ن٘دانگ نہ تھق رِنگ بے اِن، دیو بیاس نارے نہ انشاءاللہ ن٘ا نہ یانگ کامیاب گو اِن، ن٘ا نہ یانگ یا خدا نہ رسولی یا کسل کُن نہ حکومت وقتی یا ہدایت پہ ن٘ا نہ عمل بیاس نارے نہ یقیناً ن٘تانگ دی بیماری کھہ ن٘تانگ فتح یاب گو اِن۔ ن٘ا یانگ لہ عرض بید خداوند پاک پروردگارا دی مہلک بیماری شِدیان ن٘ا لہ شوخمو یانگ نجات شزدے بیوس یا اللہ۔ گا یود نہ اسلامی گا سُو یود نہ بلکہ انسانیت گار یود نارے نہ سہ دی مہلک بیماری شِدیان یانگ سی ن٘ا لہ بچت سونگسے ن٘ئی سرخ رو گو چُک یا اللہ، دی بیماری کھہ نہ فتح یابی تھوبا یودپی ن٘ا لہ شوخمو رگسکت گو چُک یا اللہ، دی بیماری لہ شوخمو دی بی کھہ نہ کامیاب گوا یودپی دوائی اُن ایجاد گوا یودپی ن٘ا لہ شوخمو یانگ سی دی رگسکت گو چُک یا اللہ۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.